السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میݙے پیارے دوستو، کیا حال چال ہن؟ ٹھیک ٹھاک ہیوے؟ امید کرنا کہ تساں ٹھیک ہوسو، خیر صلاح نال ہوسو۔ اچھا دوستو، ویلا منڈا ڈی جی خان آلیاں دے بارے جیڑھا کجھ وی آکھیا ہئی، تاں خیر او ڳالھیں مٹھیاں تھی ڳئن۔ تساں اے نہ سوچائے کہ اے اپݨے ویوز گھنݨ دی خاطر ولا ہوں ٹاپک کوں چیندا پئے، ہک ڳالھ مسمی کھڑی ہے، ولا ہوں کوں پیا چیندے۔ میݙا بھائی، میں اوں چیز کوں نہیں چاوݨ چاہندا، ٹھیک ہے، اور او چیز ختم تھی ڳئی ہے، ٹھنڈا تھی ڳیا معاملہ، میں اوں کوں نہیں جڳاوݨ چاہندا۔ تاں ہوں چیز کنے اساں ہک سبق حاصل کیتے اور او میں تہاݙے نال شیئر کرساں۔ ہر یوٹیوبر دا ہی فائدہ ہے اوں چیز دے وچ۔ اگر تہاکوں لڳدا پیا ہووے کہ اے اپݨے ویوز گھنݨ دی خاطر اپݨی ویلے منڈے دا ناں شامل کرݨا پئے، تاں او میݙا بھائی میکوں ویوز نہ ݙیون، او میݙی ویڈیو چھوڑ کے ونڄ سڳدن، ٹھیک ہے۔ جیڑھے ایویں آکھن ٻیلی اے ویوز دی خاطر اپݨا ویڈیو بݨیندا پئے ولا، تے او بلا شک میکوں ویوز نہ ݙیون، چھوڑ تے ونڄ سڳدن۔ تاں اور جیڑھے وی میکوں سݨدے پن، تاں میݙا انہاں کوں پیغام ہے کہ ٻہوں ہی اچھی ڳالھ ہے اگر اساں ایندے اتے عمل کر گھنوں، کیونکہ ویلے منڈے نال جیڑھا صدمہ گزرے آ تساں سارے دوستیں ݙیکھ گھدے۔ تے دوستو، ڳالھ اے ہے، میں ایندے اتے ڳالھ کرنا کہ اساکوں کیا چیز ساکوں ثابت تھئی ہے ہیں کنوں اور ساکوں اچھی چیز مل ڳئی ہے یوٹیوبریں کوں، تاں میں او تہاݙے نال شیئر کرساں۔ اوں توں پہلے ہک چھوٹی سی گزارش، جیڑھے دوستیں نے ساݙا چینل سبسکرائب نہ کیتا ہوئے، نویں آئے ہوئے میݙے چینل دے اتے، تاں او میݙے چینل کوں سبسکرائب کر گھنسو، تاں لائک کر گھنسو، تاں ویڈیو شروع کریندے ہیں۔ تاں دوستو، ڳالھ اے ہے، میں اوں ٹاپک کوں نہیں چھیڑیندا، ویلے منڈے نال جیڑھا کجھ تھی ڳئے، ٹھیک ہے، او ڳالھیں کر ٻیٹھا ہے غلط، ٹھیک ہے۔ تاں ہوں کنوں ساکوں سبق اے ملیا ڳئے کہ اڄ دا ہر بندے سݨ گھدے کہ بھئی کیا ویلے منڈے نال تھیا ڳئے، ٹھیک ہے۔ اور ہر بندے سوچ گھدا ہوسی اور سبق اے ملے کہ آئندہ کوئی وی اے غلطی نہ کریسی سوشل میڈیا دے اتے۔ تے دوستو، پہلی ڳالھ ہے کہ تساں سارے دوستیں کوں میں گزارش کرساں اور میں وی خود ایویں ہاں پیا، تھی سڳدے اساں وی اینجھی مسٹیک کر ٻہوں ہا۔ تاں سبق ساکوں اے ملے کہ آئندہ کوئی یوٹیوبر، اور تساں وی اے احتیاط کرݨی ہے، میں جیڑھیاں چیزاں ݙسیندا وینداں، کہیں دی ثقافت، مذہب اور کہیں دے خلاف بندہ ویڈیو نہ بݨاوے تاں بہتر ہے۔ کیونکہ تساں اے معاملہ ݙیکھ گھدا ہئی کہ کتنا اوندے نال گندی تھئی ہے، اور او سوچ سمجھ کے اوں ٹاپک کوں کٹ ݙیوے ہا یار، ٹھیک ہے۔ او ایڈیٹنگ واسطے کیوں اے سافٹ ویئر رکھے ڳئن بھئی، اگر تساں نال کوئی غلطی تھی ویندی ہے تاں او تساں کٹ سڳدے وے، ٹھیک ہے۔ تاں ہک میݙا دوست ہے پیا، میں اوندیاں کافی ویڈیو سݨداں، عدیل اصغر۔ تاں میکوں اوندی یار ہک فیس بک توں میں ویڈیو ݙٹھی ہے، ٻہوں سارا میں اوندے چوں علم حاصل کیتے اور ماشاءاللہ ٻہوں زبردست اوندی ویڈیو میکوں پسند آئی ہے۔ تاں او ڳالھ اے ہے کہ دوستو، ہک ڳالھ ہے، مذہب دے اتے کݙاہیں نہ تساں ویڈیو بݨاوے، ٹھیک ہے، اوندے وچ تساں کوں اوکھی پئے سڳدی ہے، ٹھیک ہے۔ تے کہیں دے خلاف، کہیں دی ثقافت، کہیں دے کلچر دے بارے غلط کوئی بندہ نہ ویڈیو بݨاوے۔ اور اے تہاکوں سبق مل تاں ڳئے ہر بندے کوں کہ آئندہ اینجھی مسٹیک کہیں نہیں کرݨی، اور جیڑھا کریسی تاں او ایویں چیسی جیویں تساں ݙیکھ گھدے، ٹھیک ہے۔ ہک غلطی او تاں تھی ڳئی، جیڑھا کجھ تھی ڳئے اوندے نال او تھی ڳئے، لہذا اڳوں تے آئندہ ہر بندہ اے سوچیسی۔ تے لہذا ساکوں اپݨا کم کرݨا چاہیدا ہے، اور جیویں کوئی اگر فنی ویڈیو بݨیندے تاں او اپݨا فنی ویڈیو ہی بݨاوے۔ کوئی ولاگنگ بݨیندے، جیویں او وی ولاگنگ بݨیندا ٻیٹھا ہئی، تاں ہوندے وچ اگر او ڳالھیں کر ہی ٻیٹھے ہن تاں ایڈیٹنگ کت واسطے اساں کریندے ہیں بعد وچ؟ بعد وچ ہیں وجہ کنے کریندے ہیں کہ کوئی اساں لو کوئی چیز غلط تھی ڳئی ہے تاں ہوں کوں اساں ڈیلیٹ کر سڳدے ہیں وچوں چُݨ کے، ٹھیک ہے۔ اگر او کر ݙیوے ہا تاں اڄ اے رولا نہ پوے ہا، ٹھیک ہے۔ تے لہذا اڳوں تے ساکوں وی سوچ آوݨی چاہیدی ہے کہ اگر اساں فری بٹ مذاق کہیں اینجھی محفل دے وچ بݨا وی ٻاہندے ہیں تاں اونکوں سوشل میڈیا تے چاڑھݨ تے تیار تھی ویندے ہیں، تاں ہوں کوں ہک دفعہ بندہ ݙیکھ لازمی گھنے کہ ہوندے وچ کوئی اساں اینجھی ڳالھ تاں نہیں کیتی، بٹ مذاق دے وچ تھی سڳدی ہے۔ یا کوئی اینجھی کہیں دے خلاف ہووے یا کوئی ڈھیر مسئلے مسائل تھی سڳدے ہن، تاں اوں بندہ اونکوں سݨ سڳدے اور سݨ کے اوندے وچ او چیز کٹا سڳدے۔ تھوڑی جہی کٹا ݙیوے تاں ٻہوں بہتر ہی رہ ویندے۔ تے لہذا کوئی سوشل میڈیا تے بندہ پیر جو رکھے نا اور سوچ سمجھ کے کم کرے۔ تاں کہیں دے مذہب دے بارے کوئی نہیں ویڈیو بݨاوݨی، کیونکہ مذہب دے بارے بالکل بݨاوݨی ہی کائنی، کیونکہ ہر بندہ کوئی کیڑھے مذہب نال تعلق رکھدے، کوئی کیڑھے نال۔ تھی سڳدے ساݙے نال رولا تھی ونڄے اور کہیں دے نال چیڑ چٻیڑی نہیں کرݨی تاکہ اساں ایں رولے توں بچ سڳوں۔ امید کرساں جیڑھے میکوں سڄݨ دوست میݙے احباب سݨدے ٻیٹھن تاں او انہیں کوں اے ڳالھ اچھی لڳسی اور میکوں کمنٹ دے وچ ضرور ݙسیسن کہ یار ساکوں ٻہوں ڳالھ اچھی لڳی ہے تہاݙی۔ اگر اچھی نہ لڳی ہووے تاں ول وی میکوں غلط کمنٹ نہ کریسو، میکوں ݙسا ݙیسو یار، میں ناراض کہیں تے اتے نہ تھیساں۔ میکوں ݙسا ݙیسو کہ یار تیری ڳالھ ساکوں اچھی نہیں لڳی، ٹھیک ہے۔ تے کیونکہ میݙے حساب نال تاں ٻہوں اچھی ڳالھ ہے پئی، اگر کئی بندہ ہیں چیز توں گریز کرے کہ کہیں دے مذہب دے خلاف نہ الاوے، جیویں ہے پیا، تے ساکوں بالکل او نہیں کرݨا چاہیدا، کیونکہ اوں چیز دے بندے خلاف تھی کھڑن تاں ول ساکوں رولا پئے سڳدے۔ تے لہذا اگر ولاگنگ دے وچ وی اساں ولاگ بݨیندے ہیں تاں بعض اوقات میں وی ایویں کر ٻیٹھا ہامی ہک جاہ تے، اگر کئی دوست کر وی ٻاہندے ہوسن تاں ہک او ولاگنگ بݨیندے ہوئے بندہ ݙیکھ گھنے ایݙوں ایݙوں کہ کیا میں ایں چیز ایں جاہ تے بݨیندا جو پیاں، کیا اتھاں منع تے کائنی اے چیز بݨاوݨ؟ تاں لہذا اوں چیز توں اور تہاکوں اوکھی پئے سڳدی ہے۔ پہلے بندہ تصدیق کر گھنے کہ کیا اتھاں ویڈیو الاؤ ہے یا کائنی۔ ٹھیک ہے، بعض اوقات اینجھاں جئیں آ ویندن جتھاں اساں شروع کر ݙیندے ہیں تاں ساکوں منع کیتا ویندے کہ یار اتھاں ویڈیو نہیں بݨاوݨی چاہیدی، تساں کیوں پئے بݨیندے وے؟ تاں لہذا احتیاط لازمی ہے اور ایں چیز توں اگر بچسوں تاں ٻہوں سارا ہی فائدہ ہے پیا۔ اور ہر دوست اڄ ݙیکھ گھدا ہوسے سوشل میڈیا دے اتے، ہر بندے کوں پتہ لڳ ہی ڳئے کہ اے چیزاں اچھاں کائنی، تاں لہذا ہر بندے کوں گریز کرݨا چاہیدا انہیں چیزاں توں۔ تے کہیں دے خلاف، مذہب دے خلاف، کہیں دی ثقافت دے خلاف، کہیں دے شہر دے خلاف یا کہیں دوست دے خلاف بندے کوں نہیں الاوݨا چاہیدا، ٹھیک ہے۔ تے کیونکہ ایندے وچ ٻہوں سارا، اور ساݙا جیڑھا اپݨا کم ہے پیا، اساں جیڑھا کم کریندے پئے ہیں، ہوں کم دے اتے ڈٹ کے کروں، اور انہیں چیزیں توں گریز کر کے اپݨا کم، جیڑھا مشن ساݙا ہے، ساݙا ٹاپک ہے پیا، تاں ہوں ٹاپک کوں اساں اڳوں تے ٹوروں، تاں ساݙا اوہی ساکوں بہتر رہ ویسی، کیونکہ اڳوں تے اساکوں کوئی مسئلے مسائل نہ تھیون، جیویں تساں ݙیکھ گھدا ہئی سوشل میڈیا دے اتے اور پوری دنیا دے وچ مہاوا مچ ڳیا ہئی۔ تاں لہذا او جیڑھا کجھ کر ٻیٹھے ہن، ٹھیک ہے، اوندے وچ جیڑھیاں ڳالھیں ہن او کٹا ݙیون ہا تے اچھی ڳالھ ہئی پئی، او بچ ونڄے ہا ایں چیزیں توں۔ اور لہذا اونکوں وی سبق مل ڳیا ہوسی کہ میں آئندہ اینجھی غلطی نہ کر ٻاہواں، تاں اور کریسے وی کائنا انشاءاللہ۔ تے ساکوں امید ہے او آئندہ سکھ ڳیا ہوسی، نہ کریسی، اور اساکوں وی سبق ملے ایں چیز دے توں۔ ساکوں وی سبق مل ڳئے کہ یار اینجھاں ویڈیو تھی سڳدا ہے کہ اساں وی ایویں آکھ ٻہوں ہا تے کافی سارے دوست ایویں آکھ وی ٻاہون ہا، اور انہیں کوں وی شاید انہیں ذہن اچ اڄاں تاݨی ڳالھ نہ آئی ہووے کہ یار اے کیا تھی ڳئے۔ تاں لہذا او ہݨ ایں ویڈیو میݙی کوں سݨ کے تاں میکوں کمنٹ اچ رائے ݙیسو کہ تہاکوں یار اے ڳالھیں کیویں لڳن ذہن اچ۔ اور میں عدیل اصغر، ماشاءاللہ اچھے انسان ہن پئے، فیس بک تے میں انہیں دی سݨدا رہ وینداں تاں او میکوں ٻہوں ساری یار انہیں دی ڳالھ اچھی لڳی ہے ہک وچ جیڑھی انہیں کیتی ہئی۔ تاں لہذا بندہ ایں چیز توں گریز کرے تاں اچھی ڳالھ ہوندی ہے۔ تے میکوں سارے دوست ݙسیسو اور آئندہ کوئی اینجھی غلطی نہ کریسی جیڑھی کہ سوشل میڈیا اور کہیں دے خلاف ہووے۔ تے لہذا اپݨا ڈٹ کے کم کرݨا چاہیدا ہے، اپݨا کم کرݨا چاہیدا ہے، ریئل کم ہو جیڑھا دوستیں کوں پسند آوے اور اینجھی چیز گھن کے آؤ، کیونکہ اڄ کل ݙیکھو ہر بندہ سوشل میڈیا دے اتے پہنچ ڳئے۔ اڳے تاں ہوندے ہن تھوڑے، تھوڑیاں چیزاں ہوندیاں ہن، تھوڑے بندے ہوندے ہن یوٹیوب دے اتے کم کریندے، تاں اڄ تاں اتنا آ ڳئن، اتنا آ ڳئن کہ ہر بندہ ہی یوٹیوب چینل بݨا گھدے۔ اور انہیں کوں اے پتہ کائنی ہوندا، جیویں اساں وی نویں نویں اساں وی مسٹیک کر ٻاہندے ہاسے، تاں کہ کیا چیز یوٹیوب تے ݙکھاݨی چاہیدی ہے یا اے چیز الاؤ ہے یوٹیوب تے یا کائنی، تاں ساکوں ایں چیز دی سمجھ کائنا آئی اور آہستہ آہستہ اور ایں توں ڈھیر سارا ساکوں سبق مل ڳئے کہ یار اساکوں کیا کرݨا چاہیدا ہے۔ تے اساں وی تھی سڳدا ہے کہ اے مسٹیک کر ٻہوں ہا، تاں لہذا میں امید کرنا کہ میکوں تاں ٻہوں سارا اتھوں محسوس تھئے کہ یار انہیں چیزیں توں گریز کرݨا چاہیدا ہے۔ تے اور تساں دوست وی امید کریساں کہ انہیں چیزیں توں گریز کریسو، اور تھی سڳدے یار اینجھی مسٹیک بندے کوں تھی ویندی ہے، تاں اے ایڈیٹنگ واسطے سافٹ ویئر کیوں رکھے ڳئے؟ اگر ایویں ہووے ہا تاں ہر کوئی ویڈیو شوٹ کر تے چاڑھ ݙیوے ہا، بس نیٹ تے چاڑھ ݙیوے ہا، یوٹیوب تے چاڑھ ݙیوے ہا، لیکن ایڈیٹنگ واسطے ہیں چیز واسطے سافٹ ویئر ݙتے ڳئے کہ تساں لو کوئی چیز غلط تھی ڳئی ہے درمیان اچ، تاں تساں اونکوں کٹ کر کے ولا تساں اپلوڈ کر سڳدے وے۔ تاں لہذا ساکوں ہیں چیز دی سوچ رکھݨی چاہیدی ہے اگر یوٹیوب تے کم کرݨے۔ تاں میں امید کریساں کہ میݙے سارے دوست اینجھی مسٹیک نہ کریسن اور اپݨا کم کریسن، اپݨا ریئل کم ہووے اور ایں چیز توں گریز کریسن، تاں لہٰذا او یوٹیوب انہیں the channel we اچھا چلسی اور سارے دوستوں کوں پسند وی کریسن۔ تاں یار اساں اینجھی ویڈیو کیوں بݨاؤں جیندے وچ ساکوں غلط کمنٹ آون؟ اور ہک ݙو ویڈیو میں بݨایا ہم یار پچھوں، میݙیاں تقریباً 15، 20 ویڈیو کنوں پچھوں ہک ادھ ویڈیو میݙی کوئی خراب ڳالھ کائنا ہئی، لیکن اڄ کل سوشل میڈیا دے اتے اینجھے بندے وی ہن جیڑھے غلط کمنٹ شروع کر ݙیندن اور ساݙی ویڈیوز بالکل ٹھیک ہوندی ہے۔ او غلط کمنٹ کیوں کریندن؟ یار انہیں کوں تھوڑا تھوڑا، تھوڑا تھوڑا اینجھی ویڈیو اساں بݨیندے ہیں، محسوس تھیندے کہ یار اے، او جیویں کہ ہوندی ہے نا کہ ہک چیز ہے، او ایݙے وی ویندی ہے، ایݙے وی ویندی ہے، تاں او اوں چیز کوں اوݙے گھن کے تے ول او سمجھیندن کہ یار اے چیز ایں ہے پئی، تاں ہیں وجہ کنے ساکوں غلط کمنٹ شروع کر ݙیندن۔ لہٰذا اساں اونجھی چیز توں وی گریز کروں کہ یار جیڑھی اوں پاسے غلط ونڄے ہی نہ، تاں او بہتر رہ ویسی ساݙے واسطے۔ اور اساں اے چاہندے ہیں کہ یار اساں سرائیکی ہیں تے ساݙے نال ہر بندے نال پیار محبت نال پیش آوݨ چنڳی ڳالھ ہوندی ہے، اچھی ڳالھ ہوندی ہے۔ کیونکہ ایں دنیا تے ہے وی محبت، پیار۔ تاں اساں اے نہیں چاہندے کہ ساݙا کہیں نال جھیڑا ہوئے، تے کیونکہ اور اوں پچھے جیڑھے دوست نفرت کرن تاں کرن پئے، لیکن اساں تاں ایہو کجھ آکھیندے ہیں کہ محبت اچھی چیز ہے پئی، محبت نال پیش آوے ہر انسان انسان دے نال، مسلمان مسلمان دا بھرا ہے، تاں کہیں دے بارے غلط چیز الاوݨ اچھی ڳالھ کائنی۔ تاں بندہ اپݨا کم کرے، اپݨی چیز کہیں میݙے اندر ہے تاں میں اپݨا ݙکھالاں، اپݨے دوستیں کوں خوش کراں، تے لہٰذا کہیں دے غلط، کہیں چیز کوں، کہیں بندے کوں یا کہیں چیز کوں، کہیں ثقافت یا کہیں چیز کوں غلط آکھݨ چنڳی ڳالھ کائنی۔ کیونکہ جیڑھی چیز وی ہے، ݙیکھو اڄ کل ہر بندہ ہر مذہب دے اتے، مذہب اتنا ٹولے بݨ چکے ہن، کوئی کیڑھی جماعت دا ہے، کوئی کیڑھی جماعت دا ہے، لہٰذا کوئی وی ہے، ہر کہیں اپݨا حق حساب آپ ݙیوݨے۔ تے ساکوں کیوں آکھݨا چاہیدا ہے میں فلانا توں خراب ہیں یا تہاݙا ثقافت خراب ہے، تہاݙے اے تساں کپڑے کینجھے پیندے وے؟ یار اینجھی چیز کیوں پئے آکھوں اساں؟ ہر بندہ آپ حق حساب ݙیوݨے، ٹھیک ہے۔ اڄ کل اینجھا دور آ ڳئے، کہیں کوں سمجھاؤ جو سہی نا، اونکوں سدھی ڳالھ جو کریسو نا، اونکوں پٹھی لڳسے، ٹھیک ہے۔ لہٰذا اساں ایں چیز توں گریز کرنے، میݙا اے نہ میں ایں چیز اچ امداں تے نہ میں اوساں۔ تے لہٰذا سارے دوست وی ایویں کریسو۔ تاں امید کرینداں کہ تہاکوں ویڈیو میݙی اچھی لڳی ہوسے۔ یار ویڈیو لمبی تھیندی پئی ہے تاں تساں آکھسو کہ سر کھادی ٻیٹھے ساݙا۔ تاں چلو ویڈیو کوں اینڈ کریندے ہیں۔ تاں امید کریساں کہ میݙیاں ڳالھیں اچھا لڳیاں ہوسن۔ دوستو اگر میݙی ویڈیو اچھی لڳی ہوئے تاں اینکوں یار لائک کر ݙیسو، کمنٹ کر ݙیسو۔ جیڑھے دوست نویں آئے ہوئن ایں ویڈیو کوں سݨ تے تاں میݙے چینل کوں سبسکرائب وی کر ݙیسو۔ تاں ملسوں انشاءاللہ نویں ویڈیو اچ۔ تاں او تاݨی گھن تے ہیں اجازتاں۔ اللہ حافظ۔ اپݨا خیال رکھیسو۔